مکاں وچ اس ویلے بڑے ہوئے ہیں۔ اج تساں کی کھواساں جی کھم۔ واہ جی واہ، ہائے، ہائے، ہائے۔ چٹی چٹی، بے صدقے۔ ہائے، ہاں، ہاں۔ تکو نا اللہ۔ سٹائل آ۔ اگ پکھانا پیا جی، کیا کرنے ہو؟ میں سر جی، میں ہوا جھولنا پیا چروکھنی تے۔ او کولے پکھانا پیا۔ اس طرح نہیں کولے پکھانے پے ہو۔ پہلے ادھر بھنن گیا۔ ہونا ہی ہے نا۔ پٹاخے چھٹے نے۔ میں آنا کہ بھینا بھرا کی انگلینڈ آواز گیا، ٹک ٹک نا۔ اے راجہ صاحب، تیار ہوئی گئی؟ تیار ہوئی گئی جی۔ واہ جی واہ، میں آنا کہ منی گیا راجہ صاحب۔ سوہنیاں میں تیار کیتیاں۔ تے اے تکو جی مک جیڑے نہیں پٹاخے چھلنے سن، گولے چھٹنے سن، او اے لے سن۔ اس نے تساں پھل شل بنتے۔ تے باقی ہن اساں چیک کری تے دسنے آں۔ عثمان بھائی ہن تے بھیا وی نہیں ہے کہ کیسی بھنی ہن ہوئی۔ بھائی سی سر بھنیا ٹھیک ہے، سر کہ تھوڑیاں پھکا سواد آ۔ نہ جی، ٹھیک ہے نا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ اساں پھر حاضر ہوئے ہاں جی۔ اج اساں موجود ہاں جی اپنے گاؤں وچ، اور ساڑا گاؤں جیڑا ہے جی، او ہے رٹا۔ تے رٹا نے اساں مکاں وچ اس ویلے بڑے ہوئے ہاں۔ اج تساں کی کھواساں جی کھم۔ کھم کیا ہوسی ہے؟ مک ہوسی ہے۔ تے باقی تساں تکو اگر مک اگے پچھے تے تساں مک گھٹ نظر آئی ہوسی ہے۔ ذرا اتھا اساں کچھ کپی تے بائی ہوئی ڈنگاں ہوئی، تے کچھ آئے سن ساڑے باہروں جنگلاں وچوں۔ بھائیے سنے۔ بھائیے نہیں، باہر والے آئے سن۔ ہاں۔ تے تساں بن دسو جی۔ ٹوٹ پھوٹ کا شکار ہو گئی ہے۔ راتی او کھائی گئے تے دیہاڑی اساں بڑی آئے مکاں وچ مک کھانے واسطے۔ تے اج اساں اپنے تکنے آلیاں کی مک کھواساں جی، اور بھنی تے تازی تازی۔ تے باقی ہن لوڑنے آں کہ کھم شم کوئی ساڑے مطلب کہ چھوڑی گئے ہون۔ حالات تک ہن دسنا کہ لبسی ہے۔ تے باقی اساں تک مک ہی آیا۔ اس طرح تے ڈنڈرا ہی ہے۔ باقی کھم شم کونی نظر اچھنی۔ تے ماڑے ہلے گل آئی جو، تے اج تساں کی کھم لوڑی تے دساں اور تازی تساں کی بھنی تے دساں۔ ماڑے ہلے اے لگی ہوئی ہے۔ اے لبھی، لبھی، لبھی۔ اسی تروڑنے آں نالوں۔ واہ۔ تے مطلب اندروں کوئی خزانہ نکلی اچھے۔ تے جے نہ نکلتا، تے پھر اساں کی ہور محنت کرنی پیسی، تے پھر جے تے کوئی سسٹم ہوسی ہے۔ راجہ صاحب، اے کرنٹ لگانے کا ہے؟ اے مک ساڑا بھی نا۔ بال چاہے بنے۔ اے کرنٹ تساں پتہ ہے نا، بجلی ہونی کونی ہے۔ پھر بندہ سوچے ہی ہتھ جے دینا تک چیک کرنا بجلی ہے۔ بجلی آئی گئی۔ او میں چیک کری رہیا سا، ہتھ ماری، اس ویلے بجلی بند سی۔ تے جس طرح میں ہتھ دتا نا، سوچیا وچ تے اپروں بجلی آئی گئی۔ ذرا پھر تاں باہر سرنڈے کھلے ہوئے۔ سرنڈے بننی گئے۔ ذرا نہ تے گیا سا نا۔ واہ جی او پھر کرنٹ جسا لگا نا۔ ہن اتھوں سینٹر وچ رکھنے آں جی۔ واہ جی واہ، ہائے، ہائے، ہائے۔ چٹی چٹی، بے صدقے۔ ہائے، ہاں، ہاں۔ تکو نا اللہ۔ ہائے۔ میں نہ منی ہے۔ تے باقی انہاں کیا نظام ہے اگے سی؟ اے جناب، اگ پکی ہوئی، پٹھی پکی ہوئی۔ پٹھی پکی ہوئی۔ ہائے، ہائے۔ ہن اسی اساں جولساں پٹھی پر۔ ہاں۔ تے یہ کیا کھم لبسی اساں کی یا ہور جا؟ ہور وی جائیں گے تو سرچ کرنیاں پینیاں نا۔ سرچ کرنیاں پینیاں، ظاہر ہن لوڑساں تساں اتھا تباہی مچوائی اوڑی۔ تے باقی تے دسو نا جی، خالی مک نہیں ہے، ہور تے کوئی جموار شار وی ہے نا۔ جموار وی ہے، ادھر دسو۔ ہاں۔ اے ہن چٹا جموار ہے، سوہا جموار ہے؟ اے ہن کیا پتہ جی، اللہ جانے۔ باقی بیرا کون نہیں رہیا؟ بیرا نہیں رہیا، صرف مک تے جموار۔ اے کھانے سا رہیا، سا ڈنگا سا رہیا۔ مالا تے۔ تے بڑی اساں آئے ہاں۔ بڑے باہر والے آئیے۔ اے ظلم نہیں ہوئی گیا؟ ہاں۔ باقی ویسے جڑے باہر والے آئے سن، ٹھیک آئے سن نا۔ بالکل۔ کیونکہ اساں راہی ڈنگراں واسطے تو ڈنگر ہی آئے سن۔ ڈنگر ہے، کھائی گئے۔ باقی اساں ایویں بڑی آئے ہاں، اساں محلے میں نکلنا چاہیے اتھوں۔ تے اگے او پاپا دوئے بانے سن کہ جڑا اتھا آئے سن باہر والے، تے باہر والے کھائی گئے۔ اے نہیں پتہ کہ اپنیاں بکریاں اتھا بڑیاں سن، تے او بکریاں کھانیاں سن۔ استاد جی، کیا بڑیا وا اندر؟ بکریاں بڑیاں وا۔ باہر والا تاں نہیں آیا؟ اتھا باہر والا کتھا آیا سی؟ ایسے ہی بانے پے اس تکو جی۔ صحیح نظر آئی رہی سی بکری۔ اتھا بڑیاں سن بکریاں۔ تے پاپا ہوراں نے اتھا باہر والا راتی بڑیا۔ او تروڑی گیا سی، اساں تکو بکرا وچوں نکلتا ہے۔ جتھوں اساں مک تروڑی سی، او مک ایدا سی ہے۔ او جنہاں بایا کہ باہر والا اتھا آیا سی، او ایدا جنا لگا اچھنا۔ راتی آئے سے پاپے۔ راتی آئے سن۔ ہاں۔ راتی پاپے اچھنے تے دیہاڑی بروٹے اچھنے۔ بروٹے اچھنے۔ دیہاڑی بڑے پاپے انہاں نے آئے۔ کیا تے یار راتی کھلی گئے ہون تے اوہ تروڑی گئے ہون۔ نہ، نہ۔ سازش ہوئی۔ سازش ہوئی۔ سازش۔ سائیں تے ویسے بھی انہیں بھی رات ہی دسنی ہوسی۔ ظاہری گل ہے، چشمے لائے ہوئے۔ چشمے لائے، چشمے لاؤ، تے سائیں پتہ لگے۔ ساڈی فرمائش۔ ہاں، پتہ نہیں کس نی فرمائش ہے ہن۔ جی اساں کھما شما تے کنی آیا، دو نی صفائی کیتی ہے، تے باقی اس پر جا چھلکے شلکے آئے، تے ایک ہے کھم اساں ادھی جا چھلی ہے، تے ادھی کون چھلی۔ تے اس کھما کی اساں چھلنے ذرا ساریاں ہی کئی واری پہنچانا، سمجھا کرو نا۔ او، یہ کیا جی؟ ادھر دیکھو نا، کھما ہی کیڑا۔ او، کوئی گل نہیں۔ یہ کیا کوئی سی ہونی سی؟ آ چلو، گرمی لگی۔ واسطے آ۔ ٹھیک ہے۔ اس وچ لینا تے کھما رسن اتھے ہی، تے پئی جاسی نیرا۔ ہالا۔ ہاں، میریاں جی سو۔ آسو سو ظاہر کر دسیا پکھی، تکو پکھی آندی نا۔ آ، آ، آ تو کھائی گئے۔ اے رومیو آئی گیا۔ آ لو جی، تساں کھاؤ۔ اساں کھاساں کھما، اساں کھاؤ چھلکے۔ بالکل جناب، ہائے ہائے ہائے، میں آنا کیا مزہ آئی گیا۔ باقی جنواں سارے سی نا۔ بالکل جناب، جنواں ساتھ ہی ساتھ ہی ہونا، بالکل یہ گل ہے۔ ہن اساں وہ بننا، اساں سارے واسطے دانے، دانے لے تے ڈنڈرے اساں ہی نہ کیتے سن۔ ہاں۔ سواد۔ گلاں ہن اگے پہلے سواد نہ کنا۔ گرمی سی نا۔ پونی تے کھاساں اس ویلے سواد سی۔ ہاں، میں چلو کیا سواد پہلے چاہیے کہ نہیں۔ چلو، چلو جی، چلو، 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 چلو۔ صاحب۔ ہاں جی، کیا ہویا؟ کیا سٹائل ہے؟ اگ پکھانا پیا جی، کیا کرنے ہو؟ میں سکے مار عینکاں لاؤ، سبزی عینکاں لاؤ، عینکاں۔ ہاں، ہن تکو۔ سبزی میں ہوا جھولنے پیا چروکنی تے۔ او کولے پکھانا پیا۔ اس طرح نہیں۔ کولے پکھانے پے ہو۔ پہلے ادھر بھنن گیا۔ پہلی دفعہ ایکسپیرینس اساں کری رہے مکے نا۔ ہاں ہاں۔ ہائے، میں نے کھما کسا بھنی نے۔ کھما کیا کیتیاں نے؟ اے تو ماڑی ہے نا۔ او کیا گل ہے نا؟ او ماڑی ہے، بھنی میں جانتی ہوں، صفائی نہ کری۔ ایڈی محنت میں کیتی سارے۔ تو چھلی سی اپنی اتھے؟ ہاں ہاں۔ دسی سی نے عوامی؟ بالکل دسی جی۔ تے جیڑیاں میں اتھے چھلتیاں سن او؟ او پھر رکھا جیاں سیاں نا، دوئے تک چٹیاں، چٹیاں، چٹیاں۔ اک دف میں رکھی ہوئی ہے۔ نہ، نہ، ترے ہور، دو ترے ہور سیاں۔ او تساں اپنے لوڑاں کدھر گیا، تے میں ہن رکھن گیا، باقی رکھاں ہن رکھو، میں یا سجی پر رکھاں؟ سجی پر رکھو، میں اجازت ہے سنگے۔ رکھو ہی ہونا جتھا مرضی رکھو، پر اساں آج جے بھیناں بھرا کی بھنی تے دسنی۔ سواد آئی گیا۔ سواد آئی گیا۔ ہائے، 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 میں نا کیا سواد کنا۔ باقی کہ میں اپنی بھنی کنا۔ پنا، پنا، پنا۔ کٹھے پنساں دوئے بھرا۔ تساں بھنی، میں بھنی، اک گل ہے نا۔ اللہ۔ ہاں، ہاں۔ اے کم خراب ہی لگا۔ دوئی نہ رکھی نا نال۔ دوئی، دوئی رکھو، دوئی رکھو جی۔ اے میں بعد روز ہاں پھر۔ دوئی رکھو، دوئی رکھو۔ تیری رکھی ہے تے میری رکھی ہے۔ اور اے تکو، اے دیسی موسم لبسی کدے۔ تکو دیسی باڑیاں، اے جناب، اے جانور پیچھے ہے، میں نا ماحول سا لبسی۔ تے اچا کون دیسی، میں پرتساں کیسے نال اے؟ اوہو، اوئے ہوئے، اوئے، یاد کونی رہیا۔ دیسی ماحول ہے نا؟ دیسی ماحول ہے، دیسی ماحول دا تھا، دیسی چاؤ۔ پٹاخے تے چھوڑنے پیا۔ پٹاخے چھوڑنے پیا نا۔ اساں وی پہلی واری ہتھ ماریا۔ او جب اسی ہتھ ہے ہی کوئی، سیک ہی کوئی تے۔ اچا گھر بھلی آئے۔ اچا گھر بھلی آئے۔ تے باٹھے میریاں وچ اساں۔ ظاہری گل ہے، اے تے پھر ہونا ہی ہے نا۔ پٹاخے چھٹے نے۔ میں آنا کہ بھیناں بھرا کی انگلینڈ واز گیا ٹک ٹک نا۔ رٹے نہیں پھریا تے انگلینڈ پہنچی گیا۔ انگلینڈ پہنچی گیا پہلے۔ اے جڑی پٹیک پٹیک آئی نا۔ آ تکو، واہ۔ گولے چھٹی رہے۔ بھکھ میں ہنے لگنا شروع ہوئی گئی ہے۔ گولے چھ ساڑی نہ اڑیا نا، صحیح۔ اج روٹی مار لئی، ای آئی ہے۔ آیا ہے۔ آ، سڑی کہ نہیں؟ کون اتنے خیر ہے۔ کھائی گلسو سڑی بھی۔ ذرا تساں نہیں ہے نا۔ اللہ، اللہ، اتنی خیر۔ تو اتنی کھائی گلسا۔ بہت تتی ہوئی گئی جی۔ آیا ہے، اے چاہیے انہیں ساڈا ذرا جگہ اچھی ہوئی گئی ہے تھوڑی۔ زیادتی ہوئی گئی۔ کتنے سے بعد کھانے ہوئے؟ میں پکھا جھولنا، تساں جناب ہن چاؤ اس کی۔ ہاں، اے سیاڑا ہے، پہلے پکھا نہیں جھولیا۔ پاکستانی قوم جگاڑو۔ ہن ہتھ سڑنے نی باری آئی ہے تے تساں میں کرو۔ جھولنا نا، آہا، سواد ہے۔ ادھر مالے اگ کونی ہے، اگ ٹھڈی ہوئی گئی۔ اے لو جی، منہ مارو۔ جی، میں آنا ہن پکھا اس کی مارنے آنے۔ چھڑا، چھڑا، نہیں، نہیں، اچا ماڑا ہی رہیا۔ صحیح ہو۔ اچا، اچا آئی رہیا، اچا آئی رہیا جناب۔ سو اچے تکو خالی۔ ظاہری گل، اچے پر کم ہوسی نا، ایویں کم ہونا ہی نہیں نا۔ اے تکو جی، ماں پسینہ سارا بگی گیا ہے۔ پسینہ ادھر ہی نکلنا پیا تھا۔ جب میں گھروں پانی پی آیا سا نا، او کڈی اڑیا۔ او نکلی گیا۔ او کڈی اڑیا۔ واہ۔ اے لو جی، اچا بھی آئی گیا۔ میں نا کہ کیا بات ہے۔ اے عارف لوہارا دا۔ عارف لوہارا گانا نال گاؤ نا، جگنی جی۔ نہ جی، گانے نہیں کوئی۔ جگنی جی، نال ساتھ جگنی جی۔ او اپنے مارنے پکھا، ادھر مارو پکھا۔ میں نا آنے پکھا مارو، میں اپنا مارو۔ ادھر مارو۔ پہلے بہو نا۔ سو اگے ہی۔ تساں آخیا بھائی پکھا مارو۔ پکھا میں ادھر نیچے مارو۔ ہاں، نیچے مارے۔ اے کون کرایا تساں؟ پھر بھی مارتے پتہ ہو۔ گل کرایا کرو پاپا، گل کرایا کرو۔ اللہ پوچھی اساں کی۔ اس بھادرے نے موسم گرمی وچ اگے بیٹھے ہوئے ہیں۔ اے وی انصاف دا کیا نے؟ اگی وچ۔ چولہے وچ۔ چولہے وچ بیٹھے ہوئے ہیں۔ ادھروں اپروں وی چولہا پکھیا ہوا تے ادھروں اساں ہٹ پکھایا ہوا۔ اپروں چولہا پکھیا، تھلے پکھیا۔ ہاں، دو پاسوں گرمی ہے بابا، بہت سخت۔ سب ویلے بیٹھے ہوئے، کوئی ماڑا سا پکھا کے نیچے تو ماڑے بھی چلی کرو یار۔ ہاں، لا، لا، ڈبل کے نیچے بجلی کونی، اس دعا لائی ہونا پکھا۔ او بھی لگا یار۔ نہ، اتھا ہے نا جی، اتھا اساں جانوراں کی لایا وا۔ جانوراں کی لایا۔ ہاں، ہاں۔ او ماڑے کو لاوا تھا۔ ظاہری گل ہے۔ باقی ماڑے لئی یہ نہیں، کھم تے تیار ہوئی گئی ہے۔ پکی جاسی اللہ جی، ہاں۔ تساں رہیا تے ماڑے تے دو دیہاڑی پجنی نہیں۔ نہیں پجنی جی، چلو کوئی گل نہیں جی۔ تساں کوئی ہیلپ نہیں کیتی جی۔ چلو بس تھوڑی جی رہنی، تھوڑی جی رہنی۔ بھینو بھراؤ، اساں اس طرح کرنے پے آں۔ جیڑی وی ہے، اساں نصیب کری گھن سکو، کچی پرچی کھائی گھن سکو۔ بھینو بھراؤ، ایسا کرنا ہونا یار۔ اساں اس طرح کرنے ہونے آں۔ اے خالی کول بیٹھ جانا۔ اے واہ جی واہ۔ واہ جی واہ، لو، پکڑو اتھے۔ یہ تتی۔ سڑی نہیں گئی؟ تتی۔ نہ، ٹھیک ہے، چلو، گزارا کری جاسی۔ یہ تو سونی ہے کہ ماڑی تو وچ ٹی وی چولہے۔ ہاں، کھانے، کھانے۔ آلا سڑی میں کھانا۔ چلو، کوئی گل نہیں، خیر ہے۔ جے جے سا کم کیتا ہے، پوری ویڈیو چ، او جی کھم بھی لگسی۔ او جی کھم لگسی۔ آنے، آنے، جیسا کرو گے تو ویسا بھرو۔ اسی ہن اے سی رکھسو کیا؟ اے سی رہوں ٹھڈی ہوسی ذرا کہ۔ واہ جی واہ، اے ماحول میں آنا کہ کیا ہی بات ہے راشد صاحب سانی۔ اج سونے چھوڑنے۔ اج اساں رٹا اچھی کھما پھلتے کھیری جگہ کون لبھی سی۔ کھیری نہ کہ اتھا کوئی چلنا ہی کونی۔ اتھا آیا کھما انہاں پڑوائیاں ماڑے کول ہی آں۔ ظاہری گل ہے۔ آپ کوئی نہ ہتھ نہیں لایا۔ ایکسپیرینس بندے ہو، ایکسپیرینس۔ ایکسپیرینس میں کری رہیا، پہلے تو کون سی ہے۔ تساں ایکسپیرینس میں نہ کرنا پیا۔ کافی عرصے سے بعد کھم کھان گیا۔ بالکل، بالکل۔ تقریباً مالک 10، 12 سال ہوئی گئے اساں کھم نہیں کھادی۔ دو کھماں تو بھجی گئیاں۔ بس آخری رہنی نا۔ آخری کیڑے والی رہنی۔ جان دیو۔ سویا سی میں کھاساں ایسے۔ جان دیو، جان دیو، تگڑی ہوساں، کوئی گل نہیں۔ اس وقت باقی ہن مانا سب کھائی تے ٹیسٹ کری تے باور کیسیاں بھجیاں۔ تتی ہے نا جی۔ دانا ہی دو لا ہونا جی، چیک کرو۔ اس میں اپر کوئی لانے ہونے نیمبو شیمبو دا، پتہ نہیں نمک شمک کیا لانے ہونے۔ یا ساتھ ہی کھانے ہونے ہو۔ بہت تتی ہے۔ کوئی گل نہیں۔ اوپر جا موسم پکھیا ہوا، گرما سے اس سے زیادہ تتی ہے۔ سائیڈ اپ لانا جی، سر سینٹر ہی لانے پے ہو۔ سائیڈ اپ لاؤ سر، سائیڈ اپ لاؤ، موسم پہ جی۔ صحیح بات ہے۔ جی۔ سر اس قابل ہی نہ ہو کہ کھم کھاؤ۔ کھم کھا تے بہت تتی نے ظالمو ماری اڑا ہے، بہت تتی سی اندروں۔ چلو چیک کرنے ہیں جی۔ ہاں ہاں۔ باقی رنگت تے مالی جی اندروں دانے کچے ہی لگنے ہیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کچے نے دانے اندروں۔ دانے ٹھیک ہے، پر پھکی ہے، اتنی میٹھی کونی ہے۔ اسی مک جیڑی ہونی ہے، زیادہ میٹھی ہونی ہے۔ یہ پھکی جی ہے۔ اسی اپر لاؤ نا نیمبو شیمبو، تو بندوبست تساں کیتا ہی کونی، رٹا خالی سردی کے دانے۔ وہ اساں سارا دیسی جگاڑ کرنے ہونے ہیں۔ ولایتی کون کرنے ہو؟ نہ۔ اساں دیسی جگاڑ پسند۔ ایسا ہوندا کہ سب بھنی صحیح۔ ساڑی ہونی نے۔ سو صحیح بھنی ہونی۔ صحیح بھنی ہونی۔ اساں بھنی سی یار، ہاں۔ کالی کرنی سی۔ کالی کرنی سی، او سڑی جا پوے۔ میں نا کہ راج صاحب، ویڈیو ہن بہت ہوئی گئی۔ نہ، ہن بھنن دینا۔ بس ہن کیا ہوئی گیا، کیا کر سکتے؟ اوہ تے دو ساریاں ہوئی گیاں، تے باقی جیڑی تکنی پئی عوام، تے انہیں کیا کھواساں؟ بالکل، ایہہ گل ہے۔ او ذرا تھوڑی کی دانا لائی تے دیساں نا، سمجھا کرو نا۔ ہمیشہ اساں رات ہی سب کرنی۔ اج روٹی مالے کونی ہے گھروں۔ گھر بھائی آئے سو نا، اج کھما کھاساں۔ ہاں۔ میں بھائی آیا سا۔ ہاں، کھما کھائی دیساں اج۔ میں اج پارٹی ہے۔ ہاں، کھما نی۔ کہتا ہوں، کیہڑی پارٹی ہے؟ کھما نی، کرایا کرو۔ اے تک کہ نا، اے تے شاطر ہے نا، اینے پارٹی ہے، میں کرایا کرو کس نی کھما نی۔ اج انہاں میسج کیتا تے اج آئی جو رٹا، اج سائیں دساں پارٹی۔ ہاں۔ انہاں کول بھائی کونی ہے کیہڑی پارٹی، اتھا پتہ اسی لگا کھما نی پارٹی ہے۔ کھما نی پارٹی۔ ہن ساں بہو اے پارٹی بننی ہے یا نہیں بننی؟ بننی نا، ہے دس۔ میں تاں کھائی گھنو، سب بھنو بھنو۔ ساں کھائی گھنو۔ اساں ہن ویڈیو چ ہی کھاساں۔ ہاں، ٹھیک ہے نا۔ اساں وی کھانے پے ہاں۔ ہن تین میں پہ کرے کوئی، کھائے کوئی۔ ہاں، کرے کوئی، بھرے کوئی۔ پکانے لے کوئی تے کھانے لے کوئی۔ اساں سارے کھانے ہونے۔ اچھا، راج صاحب، تیار ہوئی گئی؟ تیار ہوئی گئی جی۔ واہ جی واہ، میں آنا کہ منی گیا راج صاحب۔ سوہنیاں میں تیار کیتیاں اج۔ سوہنیاں، سوہنیاں، VIP آنا۔ سو ایکسپیرینس پلیئر ہے پاپا۔ میں کھانے نے قابل کون رہے ہیں۔ چلو۔ ہن نہانے نے قابل ہوئی گئے میں۔ ایسا کی گوتا لواساں بامبون باولی تھئی۔ باولی چ؟ ہاں۔ بنی وچ؟ بنی وچ۔ نہ، نہ، باولی جی بڑا کھوہ آن کرا کول۔ باہر نہ اتھا مڑی دا۔ نہ، نہ، پوڑی آنساں۔ رسا برسا بڑا سارا۔ ہن دیو نا۔ اے تے چلو یہ چیک کرنے ہیں۔ جی ماڑے دوستو، اساں کھما شما بھنی رہے ہیں۔ عثمان بھائی تے اپنی کھما کھائی رہے۔ تے ماڑی ایک کھم بچی ہے، کھم اوہی لبھی جس پر میں نہ کیتی۔ تساں ماڑے خلاف ساں غلط سوچا سا تکو۔ غلط نہیں سی سوچا۔ اللہ نہیں کرنی ہے۔ اللہ نہیں کرنی ہے۔ تے اے تکو جی مک جڑے نہیں پٹاکے چھڑنے سن، گولے چھٹنے سن، ہاں۔ او ایلے سن۔ اس نے تساں تکو پھل شل بنتے تے پھل ہی ہن کالے ہوئی گئے، اے ایک چٹا سا نظر شاں سی۔ تے باقی ہن اساں چیک کری تے دسنے آں۔ ہاں۔ عثمان بھائی ہن تے بھیا وی نہیں ہے کہ کیسی بھنی ہن ہوئی۔ بھائی سی سارے بھنیا ٹھیک ہے، صرف کہ تھوڑیاں پھیکا سواد آ۔ نہ جی، ٹھیک ہے نا۔ ٹھیک ہے؟ شکر نہیں پئی وی۔ اس نے اپر نیمبو شیمبو ہونا سی نا، او نمک مالے نچوڑنے یا کیا کرنے ہونے، ہاں۔ او ہونا سی نا۔ زیادہ چسکا اچھا ہے۔ یا او کالا لون۔ ہاں، ہاں، میں کیا بات کالے لونے بھننے نا، اسے بھرونا پیا اپر۔ ظاہری گل ہے۔ باقی انہاں ماڑے خیال تکنے آلیاں کی وی لیلاں اچھنیاں ہوسن۔ ظاہری گل ہے۔ اے تساں ہن گفٹ کرنیاں پیسن انہاں کی۔ گفٹ پارسل کری اوڑساں نا۔ اگلے سال۔ علاقے بھیجنیاں پیسن۔ اگلے سال، انشاءاللہ۔ اساں تاں آپوں اچھنا پیا، اساں تاں کوئی پارسل ہوئیاں۔ ظاہری گل ہے، تساں کول سے ہونا۔ اساں کئیاں لوکاں کی آخیا سی، اساں کی کھما بھیجیا، اساں اپنا ایڈریس دے جنے، پر کوئی نہیں۔ تکو اساں تساں کی گھر بلائی گھندا۔ اساں اتھا آپوں آئے، اتھا کھما جا آپوں ہی سارا کچھ سسٹم کرنا پیا، پسینہ کڈنا پیا۔ کڈیا، صحیح پسینہ لکھتا وا۔ پر کسا وی نہیں بھیجیاں، کسا وی نہیں ترس کھادا۔ تے پراؤ کھادا نا؟ پراؤ کھادا، ہن دسنا پیا وا، جا کھادا پراؤ۔ پراؤ ترس کھادا۔ اپنا پسینہ آپ ہی میں نچوڑیا، تساں خالی کول بے دا تک پکھا چولا سا۔ پکھا کیا چول؟ آپا کی، آپا کی، ہاں۔ ماڑے پہ چولی ہوئی، اگے پہ چولی ہوئی۔ اگے پہ چولی ہوئی۔ باقی ماڑے لئی انہاں کھم شم کھائی کنا۔ رات ہی ہونی، مطلب کوئی راتاں نا کھانا وی لبھی جائے۔ اج رٹا ہے ویا نا۔ کون آڈے لے، نہیں کون نہیں لبنا۔ نہیں لبنا۔ نہیں لبنا۔ نہیں دینا۔ میں نہ دینا ہونا، میں کھانا نہ دینا ہونا۔ ہاں، ہاں۔ ماڑے لئی ہن جلاں گھر ہی نیرا پئی گیا نا، تے کم خراب ہوئی جاسی۔ بائے بائے۔ گھر جاں، بائے بائے۔ تے کھانا شانا کھانا، اے رٹے والے نے پوچھنا۔ ہن باقی دیو ہن اجازت، اس دعا نے کہ ساڑی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے نال حاضر ہونے نا۔ تے باقی کوئی کھانا شانا وی مطلب کھوالی ہونا نا، ویڈیو نے پچھے ہے۔ ہاں۔ دیو اجازت، خدا حافظ۔